ما شيناز ماتا شيناز دزا 12 سالي من كيرا شتا عمود 12 سالي نندوكي مسكتا دو چوكي پیدا کتا عمودا شينازا من كيرا إلو لزيك غاب چیز نکتا او شينازا منا واسطة نیستی یہ منی براتی آون براتی بالا چی اسلمی پیروکنتی منی درستی براتا شينازا واسطة نیستی او منی برازت کا منی خاندانا قصا واسطة نی او من برات مستری کیومی أخباري كيمي تشوكا أصلا مني براتا بيميليا مني براتا فانشي براتا شان كاسا واسطة نيسي كاسي هما علي والي نكوتا ودوازده سالي مسؤول كوتا شوكا ميكرا تشينغا فابري تشيزي نكوتا ماسكتي مردي جبتي شوتا ماسكتا ومانا وميكرا نبتا حمودا ما استين غربت पाकिस्तान मनने माँ गरीबी मर्द में माँ इधर अस्ते आइए खुदा कुछ करे माँ दास बरदार है चाहे शहनाज दासला अगर गिरक भी जनक भी मारा उन्हें ये तारुन नहीं